سر، اتھے کہ پہاڑ ہے، ڈھاندا پئے۔ ہیٹھ تے ڈھاندا پئے؟ جی ہاں۔ اچھا، اے ٻہوں وݙا پہاڑ آ؟ جی، جی، وݙا ہوں، برابر۔ اچھا۔ جی۔ جی، برابر۔ اچھا۔ دوستو، السلام علیکم۔ میں تہاݙا خادم غلام اکبر سیانی، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل تھل دامان۔ دوستو، اے لینڈ سلائیڈنگ تھیندی پئی ہے سامݨے، اے پہاڑ ہن۔ ساکوں ایویں خبر ملی ہے جو پہاڑی ٹردی پئی ہے۔ اساں کہ ونڄ کے ݙیکھوں، اے پہاڑی دے مناظر تساں ݙیہدے پئے وے۔ اے پہاڑ دے مناظر ہن دوستو۔ اے سامݨے ݙیکھو کہ پہاڑی تلے آندی پئی ہے۔ اے ٹکڑا تلے آ ڳئے، گھر کنے، پہاڑی ٹر کنے، اے روڈ دے اتے آ ڳئی ہے، بارتھی روڈ دے اتے۔ ݙیکھو نا، اے بارتھی روڈ مکمل بند کر ݙتے سی، وچوں ہیٹھوں نائیں دا ہک تل گزردا تھوڑا جیہاں، او وی تقریباً بند تھی چکے، لیکن تھوڑا جیہاں رستہ کھولیا ڳئے۔ اے تمام راستے بند کر ڳئے ہن۔ اے پہاڑی دی آدھ ہلی میں ترٹی جو ہے نا، اے سدھی میں سائیڈ دے اتے آ کے نہیں، پہاڑ دے نال ٹکرا ڳئی ہے۔ اے سامݨے تہاکوں جا نظر آندی پئی ہے، ڄݨ دھوڑ نکلدی پئی ہے۔ ایکوں غور نال ݙیکھو نا دوستو کہ اے ساری پہاڑی تلے آ ڳئی ہے۔ قدرت دی شان ہے، قدرت چاہوے جیویں اونویں ہی تھی سڳدے، لیکن اے پورا پہاڑ کٹ کنے ایݙے آ ڳئے۔ اے کچی مٹی تقریباً شاید ایندے نال نزدیک نئیں جو گزری ہے، اوں گزردی نئیں دی کٹ شٹ دی وجہ کنے، سیم دی وجہ کنے پہاڑی کٹ کنے ایݙے آ ڳئی ہے۔ تے اتھاں افواہ شروع تھی ڳئی ہے جو اے جیڑھا نا پہاڑی ٹردی پئی ہے۔ اساں وی لنگھ ڳئے سی 20 کلومیٹر سفر کر کنے، چوکے والے کنے 20 کلومیٹر سفر اڳے۔ اوں پہاڑ دے اندر ہیسی۔ اے تہاکوں میں ݙساں کہ درمیان اے زین تے داہڑ دے درمیان دے وچ، اے پروں زین تھی ویندی ہے، اڳوں داہڑ ہے۔ لیکن ایہو بارتھی روڈ ہیسی، بارتھی روڈ، بارتھی تے ٻہوں اڳوں تھی ویندی ہے، بارتھی روڈ مکمل تقریباً بند تھی چکے۔ ہݨ تھوڑا جیہاں رستہ بݨایا ہی نے، اے پہاڑ ٹر کنے وچ آ ڳئے۔ پچھدے ہیں علاقے والے کنے۔ ٹھیک ہے۔ اے کیݙو خطرہ ہے دا؟ اے ایݙو نال والے پہاڑ۔ اچھا، اے دوست ݙسیندا کھڑے، اے تھوڑا تھوڑا پہاڑ، اے وی کردا کھڑے۔ اڳوں تے کھا لو جی۔ تے ایݙو سارے کٹھے عبدالرحمن خان، اے بڑے خطاب کریندے کھڑن، بڑی خواہش رکھدے ہن، ٹردی پہاڑی کوں ݙیہدے کھڑن، نک اگھدے کھڑن، کھلدے ہسدے کھڑن۔ ماشاءاللہ، اے سارے سارے دوست آئے کھڑن، پتہ نہیں کتھوں کتھوں کنے سفر کر کنے۔ شاہ زیب خان، شاہ زیب خان وی سارے کٹھے سی۔ ہاں ابو، پہاڑ ݙٹھے وے؟ پہاڑی ٹردے ہوئے۔ کیݙو ٹردی پئی ہے پہاڑی؟ جو ٹردی پئی ہے۔ پیر لڳے ودے ہن سی۔ پیر لڳے ودے ہن سی۔